Salut mes chers élèves de la première année collégiale, je vous invite de prendre votre manuel L'heure de français, page 103, pour continuer l'exercice de texte. السلام عليكم تلاميذ السنة الأولى إعدادي، سنطلب منكم باش تلتحقوا معي مرة أخرى الصفحة 103 لتكملة النص اللي بديناه 102. Donc, on passe. Page 103. Identifier les catégories du genre et du nombre et employer correctement les articles. إذا هاد لابارتي هادي غادي نعملو على التعريف على لو جونغ. شنو هو لو جونغ؟ هو الفيمينا والماسكيلا، أو لو نومبر هو السنجلي بلوريال، واستعمال لي زارتيكل. إذا لي زارتيكل شنو هما؟ عندنا ارتيكل ديفيني، ارتيكل انديفيني، ارتيكل ديفيني كونتراكتي. دونك غادي نبداو على بركة الله. Souligne dans le texte ces quatre noms féminins singuliers. إذا سطر في النص ديالك على هاد التكست اللي قرينا في 102 على 4 ديال الأسماء يكونوا مؤنث مفرد. إذا كاينين هاد الأسماء اللي غادي نقراو غادي نلقاوهم شكون هما. إذا فوالا لا ريبونس، راه حنا ديجا قرينا التكست. اش غادي يكون لا ريبونس؟ 4 نون ماسكيلان سينغولير، ها 4 نون فيمينان سينغولير شنو هما؟ عندنا لا نيج، هيا une nuit, la lueur, et enfin une bouche. Je répète, les 4 noms féminins singuliers. Adna la neige, Adna la neige, Adna une nuit, Adna la lueur, Adna une bouche. عندنا الثلج، عندنا لا ليور، وعندنا الليل ليلة، وعندنا إن بوش. 4 نون ماسكيلان سينغولي، 4 الأسماء مفرد مذكر. هنا باش عرفنا الفيمينا عرفنا بلارتيكل لا، هاهي، وبلارتيكل انديفيني إن ولا أو إن. دونك لا مارك ديال لو نون فيمينا هي لا و une و elle apostrophe باغ تحت. 4 نون ماسكيلان سينغولير. إذا اش غادي يكون عندنا؟ غيكون عندنا لو أو لا ان. إذا عندنا ان ني، لو مومون، ان اير اي ان موند. إذا فوالا لا ريبونس. Un nez, le moment, l'air et un monde. Ça a 4 noms féminins pluriels. إذن le pluriel باش نعرفوه بلي أولا دي، يما تيكون لو نو مسالي بإكس أولا بإس ديال لا مارك ديالو. دونك عندنا لي بيرسون، علاش تنقولو اون بيرسون؟ عندنا في تنقولو لا في، عندنا دي مان تنقولو اون مان، عندنا مانيير إن مانيير. إذن هاهما عندهم لا مارك ديالهم في البلوريال، عندهم لي، هيا لي بيرسون اس، في دي في، هيا دي مان، هيا اي دي مانيير. فوالا لا ريبونس. 4 نون ماسكولين بلوريال. إذن 4 الأسماء نكونوا مذكر جمع. اش عندنا؟ تنقولوا ان ليكتور هو قارئ واحد، اذا مسالي باس ليكتور. عندنا زيو ان نوي، اذا جمع ديالها هي زيو. عندنا شوفو حتى هي. عندنا بيي، اذا بيي. اذا بالنسبة للجواب الاول شنو قلنا؟ 4 نون فيمينا هاهما la neige, une nuit,
La lueur est une bouche. Une bouche. Une bouche. Voilà la réponse. 4 noms singuliers, masculin singulier. Un nez, le moment, un air et un monde. 4 noms féminins pluriels. Des personnes, filles, des mains et des manières. 4 noms masculins pluriels. Lecteur, yeux, cheveux et pieds. C'est très bien. Deuxième question. Place devant chacun des noms suivants l'article défini. L'article défini. Le, la, elle apostrophe, les. Le plus nom masculin, la plus nom féminin, elle soit nom masculin singulier, ou là, elle apostrophe, ou là, soit nom féminin singulier. Les pour les noms féminins pluriels et pour les noms masculins pluriels. إذا غادي نشوفوا. إذا لين، إذا شنقولوا هنايا دائما تنقولوا لا لين. إذا اش غادي ندير؟ غندير لارتيكل لا. عندي لو فيتو هما ولاد ديال الديبه والديب. إذا شنو غندير هنايا؟ عندي إكس. إذا غندير لي لو فيتو. هنا عندي بغصاي، عندي بأس إذا بلوريال غندير لي. هنا عندي فول تنقولو اون فول ولا فول. إذا لا فول. هنا فوتبول إذا لو فوتبول. إذا الأولى لا لين لي لو فيتو لي بغصاي la foule, le football. Voilà la réponse. La ligne, les louveteaux, les broussailles, la foule, le football. C'est très bien. Je passe. Employer la prescription dans différentes situations. إذن أدي la prescription في هذه الأوضاع المختلفة، المشاهد المختلفة. Relève dans le texte séquence un adjectif démonstratif et 3 adjectifs possessifs avec les noms qu'il accompagne. قال لك تستخرج من النص واحد l'adjectif démonstratif. إذا تنطرح السؤال. دائما تنقول شنو هما لي زادجيكتيف ديمونستراتيف. اذا لي زادجيكتيف ديمونستراتيف هي سو، سيت افيك ان سول تي، سيت دو تي او ديال الفيمينا، اي سي. اذا سو، سيت، سي. اذا تنقرا راه ديجا قرينا التكست. اذا شنو هي لادجيكتيف اللي لقينا تما ديمونستراتيف؟ هي سو سيغنون. Il y a l'adjectif démonstratif, ce surnom, هذا اللقب. و les adjectifs possessifs. شنو قرينا على les adjectifs possessifs؟ هي mon, ma, ton, ta, son, sa, notre, votre, leur, mes, tes, ses, nos, vos, leur, ديال pluriel. إذا ملي قرينا التكست شنو بان لينا؟ هاهي عندنا سي شوفو، سي فيتمون، هاهي سي فيتمون سون بير. إذا حنا جبدنا l'adjectif démonstratif se, sur, non. Les adjectifs, les 3 adjectifs possessifs, ses cheveux, ses vêtements, son père. C'est très bien. Donc voilà, j'espère que vous voyez bien. Ça, c'est très bien. C'est très bien.
Je complète la phrase suivante avec l'adjectif possessif ou démonstratif qui convient. إذا شنو نطلبوا منك هنايا؟ هاهي واحد لا phrase suivante دير ليها يا اما l'adjectif possessif يا اما l'adjectif démonstratif. هنا ديجا شرحنا قلنا شنو هي l'adjectif possessif وشنو هي l'adjectif démonstratif. Donc le professeur demande à مثلا بحال انا استاذ تنكون نهضر مع صاحبي استاذ تنقول ليه مي زاليف سون ترافايور التلاميذ ديالي مجتهدين. اذا شنو استعملت؟ l'adjectif possessif. اذا انت هنا غادي نستعمل l'adjectif possessif. Le professeur demande à ses élèves. اذا شنو عندنا possesseur واحد plusieurs. اذا اش غادي ندير ses élèves. هيا ses élèves demande à ses élèves d'ouvrir. إذا هاد les élèves عندي plusieurs possesseurs ou plusieurs possessions des objets هي لي livres. إذا اش غادي ندير leur livre. علاش؟ حيت عندي مولف بزاف ديال واحد الأشياء كثيرة. إذا القاعدة اش تقول لي ملي تيكونوا عندي هادي مولف بزاف والأشياء الكثيرة تندير leur. إذا leur livre. إذا la réponse, le professeur demande à ses élèves d'ouvrir leur livre à la page 100. C'est très bien. Voilà la réponse. Aïe. Aïe. Le professeur demande à ses élèves à d'ouvrir leur livre à la page 100. C'est très bien. On passe à l'autre question. Écris en toutes lettres les nombres suivants. إذا شنو نديرنا بالعربية نقراها 2022 480 1886. إذا فرنسي 2022 480 1886. إذا باش تطلبونا نكتبوها اول لتر إذا بالحروف. إذا فوالا لا ريبونس. هيا 2100 S 22. 2022 4 180 اس في الفان في الاخر حيت 4 العشرينات 1800 راه نسيت 600 قبيل عاد 6 1886. Voilà, j'espère بأنك تشوفوا هادشي مزيان. C'est très bien. Alors, quatrième question. Je complète les énoncés suivants par l'adjectif numéral adéquat. إذا les adjectifs numéraux احنا نعرفهم le premier, le second, le 9e, le 10e, le 18e تيكونوا بحال هكا. Donc شنو عندنا note de cet examen ne sont pas loin des dernières. إذا باين هنا من des dernières. إذا شنو هو الأكس ديال des dernières؟ هو les premières. إذا اش غادي ندير les premières غادي ندير les premières ونكمل les premières notes de cet examen ne sont pas loin des dernières. Deuxième que la phrase الثانية les Marocains participent à la vie politique. إذا المغاربة تشاركوا في الحياة السياسية معروفة مكتوبة في لا كونستيتيسيون الدستور à 18 ans.
إذن à 18 ans, les Marocains participent à la vie politique. À 18 ans. إذن 18 لا. Donc voilà la réponse. J'espère باش تكون هادشي عندكم تيبان لكم مزيان. تشلات الله نشرو شي تليفون زوين بلاباراي زوينة ميسا الله. ولكن راه سنعطيكم الأجوبة الشفوية باش أنكم تعرفوا. راه ساهلة بأنك تسمع سمعتي جميع الأجوبة ديالي شفويا يعني راه باينة لا ريبونس. راه تكتب كاع بلا ما تشوف الورقة. سي تري بيان. هذا راه لا سويت ديال لا باس 102 ديال ايفالياسيون اي سوتيان. دونك جو باس. هنا شنو تيطلبوا منا؟ قال لك employer correctement l'adjectif interrogatif et exclamatif. إذا l'adjectif interrogatif باش نعرفوها point d'interrogation علامة الاستفهام et exclamatif علامة التعجب. وعندنا quel. إذا عندنا j'écris correctement l'adjectif entre parenthèses. ها هي quel entre parenthèses et met la ponctuation qui convient à chaque phrase. ودير التنظيم على كل phrase جملة. إذا la ponctuation شنو هي؟ هي point exclamatif, point d'interrogation et les 3 points de suspension, virgule, point, virgule. ولكن هنا طالبين منا هما جوج interrogatif. إما ندير علامة استفهام أو لا نقطة التعجب. Sont les responsabilités d'un ministre. إذا responsabilité c'est un nom féminin pluriel. إذا اش غادي ندير؟ quel غادي نشونجي نزيد عليها ال EES وندير point d'interrogation. إذا quelles sont les responsabilités d'un ministre. هنا quelle belle aventure. إذا عندي interjonction ديال التعجب. quelle عندي هنا belle. إذا واحد l'adjectif féminin. aventure تا هي c'est un nom féminin pluriel. إذا شنو غادي ندير عاوتاني؟ quelle belle aventure وحدها point exclamatif. Seigneur. إذا عاوتاني عندي interjonction le nom Seigneur point d'exclamation. إذا un caractère تنقولو un caractère à cette femme. إذا نخليوها ما نغيرو فيها والو غتبقى quelle. شنو غادي نديرو؟ point d'interrogation. يمكن لك ديري نفسها point d'exclamatif ولكن دير point d'interrogation سيمير. هنايا et votre nationalité. ما هي جنسيتك؟ إذا une nationalité. اش غادي ندير؟ quelle est votre nationalité? Point d'interrogation. C'est voilà la réponse. Donc quelle Lula avec 2 L. هي S. ثانية كذلك au point ديال point d'interrogation. إنه سؤال. ثانية هي 2 L ES point exclamatif ديال التعجب. ثالثة غتبقى un variable. Là c'est un nom masculin singulier quel caractère avec point d'interrogation. La dernière نديرو quel ديال الفيمينا 2 L E avec point d'interrogation لأنه سؤال. دوزو سؤال آخر. Relier chaque énoncé à sa situation de communication. إذا هاد لو طابلو هذا اش غادي ندير لي أنا؟ ندير لكم A B C énoncé
A énoncé B énoncé C. وفي السيتياسيون درت لي نيميرو الأرقام 1 2 3. علاش؟ لأن في الورقة تلقاو كل حرف مع رقم. إذا c'est quelqu'un de cette classe qui a eu la première note. Un médecin a des gens inquiets par le grand nombre de virus. إذا هاد الإنونسي هاد الجملة هاديك ما يمكنش يقولها طبيب، لا علاقة الطبيب مع التلاميذ مع لا نوت ديال لا كلاس. ما يمكنش عاوتاني يقولها ان جورناليست كي كومونت ان ماشي تيعلق على واحد الماتش. اذا شكون اللي غادي يقولها؟ هو ان بروفيسور ا سيزيلير. اذا عندنا ا مع التروا، هنا حيدنا التروا ندوزو. سيغتان مالادي ne sont pas contagieuses. إذا بعض الأمراض ما تتكونش مؤذية. إذا هاد الأمر بمن تتعلق هاد الجملة؟ دونك أوتوماتيكمون تتعلق بالميدسان. إذا ان ميدسان ا دي جون انكي، واحد الطبيب الناس اللي تتخاف ولا اللي مقلقة اللي عندها الانزعاج والقلق. باغ لو غران نومبر دو فيروس، بالنسبة للعدد الكبير ديال الميكروبات راه ما تتعاديش قال ليهم. إذا عندنا بي مع ان، إذا سي مع من بقات مع دو. nombreux sont les supporters qui sont venus soutenir leur équipe. بزاف هما ديال المشجعين اللي جاو يدعموا الفريق ديالهم. ان جورناليست كي كومونت ان ماتش اللي تيعلق واحد المذيع اللي تيعلق على الماتش ولا الصحفي. دونك فوالا لا ريبونس ان. إذا ا مع 3 B مع 1 C مع 2. ها هو لا ريبونس دي لو ديبار. ها هو. جيسبيغ باش يكون شي تيبان لكم مزيان. سي تري بيان. يا دوزو. هنا شنو نطلبو منا؟ utilise les expressions par hasard pour être dans les énoncés correspond aux situations suivantes. قال لك غدير هاد لي زيكسبرسيون التعابير هادي باغ هازار او لا بو اتر. شنو كنا هضرنا على هاد الدرس هذا ديال تتانديكي واحد حاجه باغ هازار، ما تكونش انت ميقن منها باغ هازار او لا بو اتر. هذا هو اللي تستعمل ما بيناتهم. دونك ان جوور ا سون اونترينور، واحد اللاعب المدرب ديالو. ان باسون ا ان توريست، واحد المار لواحد توريست. الاولى غنديرو ليها باغ هازار والثانيه غنديرو ليها بو اتر. اذا غادي نشوفو لونونسي. اذا ان جوور ا سون انترينور سي هيا شوفوها سي بو اتر ربما l'arbitre va refuser ce but، بأن ربما الحكم غادي يرفض هذا الهدف هذا. إذا سي هيا peut-être l'arbitre va refuser ce but. الجملة الثانية ان باسون ا ان توريست، واحد المار واحد السائح. ne serait-ce pas par hasard، ما يمكنش انت تكون بالحظ que tu es anglais او لا المو، بانك انت الماني سائح الماني او لا انجليزي. هيا ne serait-ce pas par hasard que tu es allemand ou anglais. Donc texte ثالث emploi l'exclamation. قال لك تعجب، هذيك جملة ديال التعجبية. لا كومباريزون المقارنة. لي بريزونطاتيف التعريفات. لا غوبريزية التكرار ريبيتيسيون. اون اكسبرسيون دانتونسيتي ديال القوة pour mettre en valeur باش دير تعطي القيمة لي كاليتي دو سلوى، الصفات ولا المميزات ديال سلوى ابارتيغ دو لا فراس سلوى اي جونتي. إذا راه كنا قرينا بحال اللي قريتيه في بدر البدور. إذا غادي نديرو ها لا بريزونطاتيف تنقدمو فوالا لا في
qui a 13 ans. إذا احنا قدمناها هاي البنت اللي عندها 13 عام سي سلوى. ها لا بريزونتاتيف سي سلوى. سي سلوى. Quelle créature merveilleuse. إذا احنا درنا l'exclamation, phrase l'expression de l'exclamatif. هاي point d'exclamation. Selwa est gentil comme sa mère. احنا درنا la comparaison. سلوى ظريفة بحالها بحال أمها. سلوى est très timide. إذا احنا درنا هنا la répétition ديال لو نون سلوى فيرغيل. سلوى هي لا طونسيتي هي très timide بأنها خجولة بزاف. إذا voilà la réponse. La page 103. J'espère que vous avez bien compris. Ah, voilà. Les 4 noms féminins singuliers, la neige, une nuit, la lumière, une bouche. 4 noms masculins singuliers, un nez, le moment, un air, un monde. 4 noms féminins pluriels, les personnes, filles, des mains et des manières. 4 noms masculins pluriels, lecteurs, yeux, cheveux et pieds. Idem, la lune, les louveteaux, les broussailles, la foule, le football. Je relève dans le texte un adjectif démonstratif. Idem, voit ce surnom. Les adjectifs possessifs, ses cheveux, ses vêtements, son père. Je complète. Le professeur demande à ses élèves d'ouvrir leur livre à la page 100. J'écris les lettres avec les chiffres بالحروف. 2022 480 ألف ندير هذيك 20 ضربنا في 4 8186. Les adjectifs adéquats. Et dans les premières, les premières, on dit la phrase Tania à 18 ans. C'est voilà, j'espère. Donc, je passe. Les adjectifs entre parenthèses à Ousani. إذا شنو عندي quel, 2 LES, quel au point ديال interrogation, وعندي عاوتاني quelle belle, نديرها 2 LES belle aventure point exclamative. Troisième, quel ne change pas un seul L au point d'interrogation pour l'autre. Ou la dernière, quel, 2 LE au point d'interrogation. 12. نفدك énoncer situation عطينا درنا لي lettres ودرنا الأرقام. A بالجملة الأولى A، الثانية B، الثالثة C. l'énoncé الثالث. والسيتياسيون درنا 1 درنا 2 3. إذا مع A مع لا سيتياسيون 3 l'énoncé A مع سيتياسيون 3 l'énoncé B مع سيتياسيون 1 l'énoncé C مع سيتياسيون 2. C'est très bien. إذا جينا عاوتاني شنو قلنا. Un joueur à son entraîneur, ça peut être هيا l'arbitre va refuser ce but لأن من ممكن أن الحكم يلغي هذا الهدف هذا. Un passant à un touriste ne serait-ce pas par hasard que tu es allemand ولا anglais ولا français اللي يعجبك.
أي جنسية بغيتي تعطيها. غتنعطيوك هادي تيب دي زيكزامبل وانت يمكن لك دير اللي يعجبك ولا فهمتي مزيان. دونك فوالا تروازيام هداك اللي كانوا نديرو اكسكلاماتيف و بريزونطاتيف و الكومباريزون و لانتونسيتي و لا ريبيتيسيون. دونك فوالا لا في كي 13 ans، ها هي البنت اللي عندها 13 عام، سي سلوى. اذا هنا في هاد الجمله هادي شنو درنا التقديم ديالها. كيل كرياتير ميرفيوز، حنا درنا ليسكلاماتيف، واحد الفراز اكسكلاماتيف. سلوى اي جونتي كوم سا مير، دونك حنا درنا الكومباريزون ديال سلوى مع لا مير ظريفه بحال ما بكم. احنا درنا هنايا غادي نجيو غنديرو لا ريبيتيسيون. سلوى لو نون ديال سلوى. اذا اي تري تيميد، هاهي درنا لانتونسيتي تيميد، سي تري بيان. دونك غادي نباساو هنا تختار واحد لاندي ديال ديكسبرسيون اللي بغيتي تكتب. برودكسيون اكريت، ديكرير ان بيرسوناج لا بغيتي، في لو بورتي مورال اي فيزيك دين بيرسون ايمابل. بحال دابا هذا سي ديجا درتيه، وانا نعطيكم واحد لاباج مثلا جو كغوا لاباج وقيله 86 وقيله اللي كنا درنا ديك المرة ديال عبد الله. تنظن لاباج لا كنا ديجا درنا هاد ديال لا بيرسون، درتيوها مرارا وتكرارا. جو كغوا بانكم درتيوها في لاباج لا فوالا لاباج 92 صفحة 92. ها هي اللي جيتيو تاخدو، راه كنا ديجا درنا هاد الصفحة هادي. غترجعو غديرو لا ديسكريبسيون دين بيرسون. هنا عندكم ديكرير ان انيمال، قريتو دي تكست كيفاش توصف لانيمال. وعندكم ديكري ان ارتيزان، واحد صانع تقليدي اون تران دي فاسوني ان اوبجي دو فالور، واحد صانع تقليدي تيفير واحد تيصنع واحد الشيء عنده قيمة. دونك موا جي سواجي ديكرير ان انيمال، و نتوما فوزافي لو شوا دو faire n'importe quel sujet. تعلموا انكم بقاو تكتبوا شويه، c'est votre tour de le faire. Donc voilà, d'écrire un animal. Mon chien est costaud et rapide. Il s'appelle Black. Il a des poils noirs courts, sa tête est grande, avec deux oreilles tombantes, ses yeux de cochon, un museau long et des dents pointues. Sa queue est courte et ses pattes sont longues, avec des griffes scellantes. Elle est fidèle et obéissante. Je l'aime bien car il me protège contre le vol. إذا هنا شنو درت؟ وصفت الكلب ديالي اللي سمي هو واحد الكلب قلده وخفيف، سميتو بلاك. عنده الشعر ديالو كحل وقصير، الراس ديالو كغوند كبيره افيك دي زوغاي نازله، الودنين نازلين. سيزيو دو كوشون، خديناها من ديك بحال بوسيت ديال الخنزير. موزون لونغ، هو ديك القمقم ديالو القدام ديال الوجه ديالو. اي دي دون بوانتي، عندو اسنان ديالو حاده. الديل ديالو قصير. سي بات سون لونغ، القوائم ديالو طوال. افيك دي غريف سيلونت، افيك واحد الاظافر ديك سيلونت. الافيدر انه وفي مطيع، تنبغي علاش انو بروتيج يحضينا ضد اللصوص. دونك فوالا
Voilà la protection d'écrire un animal. Idem, j'espère que vous avez bien compris. Merci de votre aimable attention. Et à la prochaine, Inch'Allah. Donc voilà la réponse. وتنستحضر أننا لا كان ما تيبان لك والو، هذا هي الوسائل اللي عندنا الحالية، ولكن لا تنتا الهضر شي راك غادي يمكن لك تفهم. دونك فوالا la réponse ديال لي 4 noms masculins 4 noms féminins. احنا قلناهم 4 noms féminins singuliers: la neige, une nuit, la lueur, une bouche. Masculin singulier: un nez, le moment, un air, un monde. Féminin pluriel: les personnes, filles, des mains et des manières. 4 noms masculins pluriel: lecteurs, yeux, cheveux et pieds. Je place devant chaque des noms suivants l'article défini. عندنا في الأول le nom الأول عندنا لا، في الثاني عندنا لي، في الثالث عندنا لي، في الرابع عندنا لا، في الخامس لا. Je relève ces contre. L'adjectif هي démonstratif. Ce surnom. إذن ce surnom. Les 3 adjectifs possessifs. Ses cheveux, ses vêtements, son père. Je complète la phrase suivante avec l'adjectif possessif ou démonstratif. شنو قلنا؟ à ses élèves ou leurs livres. Ses élèves leurs livres. Troisième, les chiffres. 2022 480 480 1886. Idem. L'oula à la réponse. Des premières notes. À 18 ans. Des premières notes à 18 ans. Idem. تنجيو أو تاني عندنا كال دزل اس au point d'interrogation. تنساليها point d'interrogation الجملة الأولى. هيا كال point d'interrogation. الجملة الثانية كال أو تاني هي دزل اس وتنساليها point d'excla un point exclamatif. الجملة الثالثة كال فتبقى هي متتبدلش حيت عندنا نو ماسكولين سينغولير وتندير بوان دانتيروغاسيون. الجملة الأخرى كال دوزال او وتندير بوان دانتيروغاسيون. énoncer situation راه قلنا أ مع 3 ب مع 1 سي مع 2. تنقولو أ مع 3 هو لينونسي الأول مع situation الأخرى، لينونسي الثاني مع السيتياسيون الأولى، ولينونسياسيون الأخر إنونسي الأخر مع لا سيتياسيون الجملة التالية. إذا تندوزو un joueur à son entraîneur. Ça peut être l'arbitre va refuser ce but. إذن ça peut être l'arbitre va refuser ce but. من الممكن باش الحكم يرفض هذا البيت. إذا un passant à un touriste ne serait pas par hasard que tu es anglais, français, allemand, libre تدير أي جنسية. نلخط. Voilà la fille qui a 13 ans. C'est Selwa. Quelle créature merveilleuse. Selwa est gentille comme sa mère. Selwa est très timide. إذا هو لازم نعاودو نحط لكم هذا ربما هيا
Voilà, c'est très bien. Donc, alors, ça arrête comme production de décrire un animal. Mon chien est costaud et rapide. Mon chien est costaud et rapide. Elle s'appelle Black. Elle a des poils noirs, courts, sa tête est grande, avec des oreilles tombantes, virgule, ses yeux de couchant, un museau long et des dents pointues. Point. Sa queue est courte et ses pattes sont longues avec des griffes scellantes. Point. Il est fidèle et obéissant. Je l'aime bien car il nous protège contre les voleurs. Donc, merci de votre aimable attention. J'espère que vous avez bien compris. ما تنساوش باش تدعوا معنا ومع والدينا وجميع أمة محمد وهادشي اللي